باب صلاة النوافل جماعة۔ مردم نفلیں نمازاں ہم پہ جماعت بوانی۔ ادا بہتر کہ ہما حدیث بیاریں کہ پیسرترا ای یک بہرے و حصہ آ۔ و آئی بنیاد چہ ادا پاد اتک کہ بزرگواریں صحابی عتبان بن مالک الانصاری، چہ ہما صحابیانی کہ ممن شہد بدرا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ غزوہ بدر ہم گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء لشکر تہا گون ات، چہ ہما واجہاں، چہ ہمایاں کہ اللہ ء دین ء سربلندی ء واسطہ اولی زہمش دستا کرتہ و میدانا۔ لہتیارا و زہم گون نہ بوتہ، بلے زہم جنانی ہمراہ بوتگ۔ و ای واجہ معاملہ اش ات کہ ای یک جاہے چہ ہمے وتی مدینہ منورہ اطرافاں وتی علاقہ وتی مردمانی پیش امام ات۔ علاقہ نام بنی سالم۔ فرمان کہ وکان یحول بینی و بینہم واد، یک کورے مئے قوم درمیان ہست۔ کور ایر کپ و اکر در۔ نو مسئلہ ایش ات کہ اذا جاءت الامطار فیشق علی اجتیازه قبل مسجدهم۔ ہور بورتیں گڑا منا ای کورے گواز کنگ و آ کرا درآیگ پہ من گران ات، گوستن نہ کت۔ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت آتوں کہ من چماں ہم منا دروہتا و اے کور کہ منی و منی قوم درمیان ایں، اے وقتی کہ ہور بیت، اے ہار کاری، گڑا من گوست نہ کناں۔ فوددت ان تأتی فتصلی من بیتی مکانا اتخذه مصلی۔ گڑا ما عرض کو کہ یا رسول اللہ، گڑا بہتر ات کہ تو منی غریب خانہ ء تشریف بیاورتیں، یک جاہے تو دو رکعت نماز بوانتیں کہ من پدا لوگ ء تہا کہ وقتی ما نماز بوانتیں، گڑا ما ہور بوتیں و ما ہمدا نماز وانت، ہمے جاگہ وتی لوگ ء مسیت کو۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سأفعل، من کایاں تی لوگ ء، کناں ہمے کارا۔ فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ابو بکر صدیق رضی اللہ عنہما وقتی کہ روچ برز ات و گرما ایر دات ات، اہتنت و خیر، گپا مختصر کنیں۔ وقتی کہ اللہ رسول تشریف فرما بو، منا حکم دات کہ باریں ہما جاہا پیش دار کہ تو لوٹے من اود نماز بواناں۔ این تحب ان اصلی من بیتک، کجا نماز؟